غردي يا ألحان الوجع الغريب، عزفك تلاشى والأوجاع بفضل الله تخيب، لأن اللحن ما ينعزف إلا على الوتر العجيب، والصوت ما يغرد إلا بأبيات شاعر رهيب، والأحاسيس ما تتأثر إلا بسماع كلمات تهيب، تلتمس معاني داخلها تشعرها بإحساس عجيب، لأن الغرابة في الوجع أما اللحن دايم رهيب. وشلون توصف غرابة تحمل بداخلها معنى عجيب، حتى عايشها قيدها بشكل يجعل السامع يثيب. هذه غرابة الأيام للقلوب الوافية ما تحسن تصيب، تفاجئها أشياء توقد الأوجاع مثل وقت اللهيب. يا سعادة الأنذال ما تحرك العثرات فيهم لهيب، لأن الليالي أعطتهم تعظيم بحجم غريب. تاهت الأيام بالوافي رغم أنه كان بفعايل.